بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں عامر ہاں، تسی اپنا یوٹیوب چینل عامر وقاص آفیشل تکن لگے ہو۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ کی میری دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی ڈھیروں خوشیاں نصیب فرمائے، اللہ تعالیٰ تساں کی دوواں جہاناں چ کامیابیاں عطا فرمائے۔ ایک ہور نئی ویڈیو لے کے سارے بھین بھراواں نی خدمت وچ حاضر ہاں۔ اس ٹائم میں موجود ہاں میرپور آزاد کشمیر نے ایک بہت ہی فیمس اور بہت ہی مصروف ترین ایریے چوک شہیداں وچ۔ اج نی میری ویڈیو جڑی ہے، اے چوک شہیداں بازار نی ہے۔ اج نی اس ویڈیو چ انشاءاللہ تساں کی مکمل چوک شہیداں بازار نا وزٹ کرواساں۔ اس تو علاوہ ڈرون نی مدد نال ارد گرد نے جڑے ایریے نا یا مختلف سیکٹر نا، نیچے سنگوٹ ہے یا نانگی بازار ہے، ڈرون نی مدد نال انہاں کی بھی ایریا کی بھی کور کرنے نی کوشش کرساں۔ امید کرساں تساں کی اج نی میری ویڈیو پسند آوسی۔ ویڈیو شروع کرنے تو پہلاں سارے بھین بھراواں ایک چھوٹی جی ریکویسٹ ہے، جنہاں اجے تک میرے چینل کی سبسکرائب نہیں کیتا، میرے چینل کی سبسکرائب کر چھوڑو، نال بیل نا آئیکن لازمی پریس کرو۔ اور میری بائیں طرف تساں کی کھاڈی ہے اور اس نے اگے اسپائر ہے، جڑے میرپور نے بڑے برانڈ ہیں نا۔ میرپور شہر نا جڑا سب تو فیمس ایریا ہے، او اے والا مچھی چوک تو لے کے تے نیچے قائد اعظم چوک تک۔ کیونکہ جتنے بڑے برانڈ ہیں نا، وہ سارے اس روڈ پر ہیں۔ میری بائیں طرف تساں کی رابی سینٹر نظر آ رہا ہے اور میری دائیں طرف نفیس بیکری تساں نظر آون لگی ہے۔ قائد اعظم چوک تساں نظر آون لگی ہے۔ قائد اعظم چوک تساں نظر آون لگی ہے۔ اور اے جڑا ایریا ہے، اے میرپور نا سب توں مشہور اور سب توں مصروف ترین ایریا۔ جڑی سامنے روڈ جانی ہے پئی، اے روڈ فاضل چوک ول جانی ہے پئی۔ اگے بینڈ والے کھڑے نا، پریکٹس کرنے پئے۔ چوک توں اک روڈ جیڑی ہے نیچے سنگوٹ بازار ول جانی ہے، اور جس روڈ تے میں تساں کی اگے وزٹ کروایا، اے فاضل چوک والے پاسے جانی سی پئی۔ ہن تساں کی نیچے سنگوٹ بازار والے پاسے لے کے چلنے آں۔ اے نیچے سنگوٹ بازار ہے۔ سنگوٹ بازار نی ویڈیو میرے چینل تے موجود ہے، اگر کسے بھین بھرا تکنی ہووے تے میرے چینل تے جا کے تسی تک سکنے ہو۔ ہن میں تساں کی چوک نی جیڑی تیسری روڈ ہے، اس نا وزٹ کرانا ہے۔ علامہ اقبال روڈ اس کی آخنے نا، اور نانگی بازار والے پاسے جانی ہے۔ اس روڈ پر بھی نانگی بازار ہے، اس تو علاوہ ڈگری کالج برائے خواتین، ڈگری کالج برائے بوائز، اور اس نے نال نال ڈی ایچ کیو ہسپتال جیڑا ہے، او بھی اس روڈ پر واقع ہے۔ اور میرپور نی جیڑی یونیورسٹی ہے مسٹ، او بھی اسے روڈ پر واقع ہے۔ میری دائیں طرف تساں کی یونیورسٹی نا گیٹ نظر آون لگے ہے۔ امید کرنا تساں کی سیکٹر F-1 نی ویڈیو پسند آئی ہوسی۔ بہت جلد نئی ویڈیو لے کے ساریاں بھین بھراواں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ تب تک میں اجازت دیو، اپنیاں دعاواں یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔